amis, Kidéline, le Besselikoum, j'espère que vous allez bien. Je vous remercie pour la vidéo de la chaîne d'Ali, ça faisait très très longtemps. Aujourd'hui, la vidéo est que vous connaissez. Chnaya, le hall de Tokyo. Pour les gens qui ne savent pas, une semaine, nous avons dit راجلي كنا في تركيا مشينا مع ماما وخالتي سي تي ان سوبر بو سيجور دايوغ راح نصورنا لكم كلكو فلوغ تما نيزيتي با لي لي فوار سي سا فو انتريس في القناه تاع لي فلوغ مي سينون حاجه اللي جات لو بلوس فاش كنت تما هي نهيل المشتريات نهيل المشتريات نهيل المشتريات نهيل المشتريات اونفان جو نهار اللي غندير لكم هاد لا فيديو هادي دوكو جيسبيغ انها تعجبكم اي اول حاجه بدا غنحيد هاد البلاصه لاخا جاني الصاد واو فريمون الصاد مراكش ما بقيت فاهمه فيه حتى حاجه مره الصاد مره البرد مره الكز كل مره وشنو مي بون بيتر مالوغوزمون انا كنقولها لكم من دابا ما نقدرش نوريكم كاع داكشي اللي شريت راني ديجا وريتكم دي بيتي تروك في لي فلوغ في لي فيديو اللي درت في انستغرام تو سا ولكن اليوم حاولت ندير اون سيليكسيون ديال لي شوز لي بلوز امبورطون كي فوا الي فوار اون تركي كي فوا الي اشتي اول حاجه نوريها لكم هي لي فرانك اي سورتو لي مونطو اي لي فيست باسكو تما بلاد الكوير وبلاد لا فورور بور لي جون كي سا انتريس ما غاديش ندخلو نهائيا في لو ديبا ديال لا فورور ولا كوير وداكشي مي ان توكا انا فاش مشيت تما جو مي سوي دي كو سي لو مومون جامي بور فير دو بونز اشا اي سورتو دو فير دو بونز افير باسكو حنا عارفين بلي هنايا في المغرب لي زارتيكل اون كوير 100% اي لي زارتيكل اون فورور كيضربوك حتى كتنقص سي تري شير تما البلاد ديالهم دونك بور لي جون لي اي سون انتريسي بار سا نيزيتي سورتو با يالي à faire votre shopping parce que vraiment je peux me le faire et vous allez faire de bons achats. Ah ouais, ça me rappelle comme je pense le meilleur achat que j'ai fait. Fais je suis allée en Turquie, il y a un ماشي مونطو مي نقدروا نقولوا بلي سي اون فيست اون فيزون سي مونطو قصير سون كابوش اون فيزون 100% اي لي جوست مانيفيك وخديتهم لو ماغازان بونتو الوغ ها هو هذا الوغ لو ماغازان بونتو بور لي جون لي سون انتريسي سي لو ماغازان ا لي فوار بور تو سكي ارتيكل كوير اي ارتيكل اون فورور مي سي لو بونتو لاوتليت دونك انا فزت بواحد في لاوتليت كان واحد في ماتاي اي جو مي دي هذا اتس فور مي ما غنمشيش بلا بيه دونك جو في فو لو مونتري ها هو هذا او ماي جاد il est magnifique هذا سي فريمون ان اشا un bon investissement et un achat surtout réfléchi باش ما تمشوش تما تاخذوا تشريو تخربيق نو بالعكس فكروا بالعقل وخذوا دي زارتيكل اللي غادي يبقاو ليكم دون لو طون دونك لو مونتو ها هو هذا كيفاش داير il est juste magnifique غادي نقلب لكم لا كاميرا باش تشوفوا لي ديتاي ديالو كيحمق كيحمق سي ان جور دو مارون هكا يقصير باسكو انا قصيره جو سوي تري بيتيت دو تاي Et c'est en fait un article que je voulais porter, Inch'Allah, que je veux porter pendant l'hiver. Mais je suis cool dans le ou les le porter souvent. Et là, vu que c'est vrai, merci, je suis les montres toi, mais si je me ça me tasse. Je suis mra oui, mais je suis chez moi. Mais ce qui me va le mieux, c'est les montres qsar. Donc là, j'ai choisi de le prendre qsar. Et d'ailleurs, même le prix qu'elle m'a c'est blah qu'elle qsar. Parce qu'un manteau toi, il coule au visant, c'est vraiment pricey. Alors. Toujours de chez Ponto, qui m'a cliqué comme dans le magasin d'iel cuir ou d'iel fourrure. هات لا فيست اون كوير عرفتو بعدا شحال ثقيله كطيح ليا كتافي فاش كنهزها وريحتها عاطيه مي سي دو كوير دو شي كوير دو شي كوير هادي جو بوغي فو بارطاجي لو بري ديالها خديتها ب 99 اورو باسكو يفو سافوار كو تما مالي الكوير ومالي الفورور كيبغيو يتخلصوا بالاورو وماشي بالليره ديروها في بالكم مثلا حنا فاش مشينا وصرفنا الفلوس خلينا لو مونطو لو مونطون بلوتو ديال حيت انا كنت ناويه عوال انا نشري دي مونطون فورور des vestes en cuir d'accord la chemise le montant le budget d'elle hum en euros mais ça refuse les rats parce que c'est beaucoup plus facile ça les commerçants d'elle tima quand tu cherches la pointe parce que c'est un magasin mais les autres commerçants d'elle cuir ou d'accord كاي بغي يطيحوا لكم لو بري كون فو بيي اون اورو و دايوغ واحد الوصيه راه جايه واحد لا فيديو بيست اوف على لا تركي مي واحد الوصيه جايز تشطروا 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 الحاجه اللي قالوا لكم ب 400 اورو قولوا ليه 200 اورو زيدوا من الماغازان فو سري سور كي غادي يرد لكم الماغازان زعما بغي تخونيت انا جو سوي با دو تو ما عزيزش عليا انايا نتشطر انا كنبغي شي واحد كود يمشي معايا ولكن مالوغوزمون تما خصك ضروري تشطر دونك غوفنون لو موتون هات لا فيست هادي اون كوير مانيفيك الوغ لا كولور ديالها سي ان جونغ دو مارون من بعد كيبان غري من بعد كيبان فيولي كل مرة كيبان مي لا كولور اي مانيفيك كتجي مع كلشي الي ترو ترو بيل تقيلة وسخونة
le troisième article de chez Punto où les Hiwa ont le joli manteau rose. هذا فاش شفتوني لابساه في تركيا حماقيتو عليه وكلشي سولني على انه هاي لا منخديتي. Alors هذا c'est un manteau super joli en rose بحال هكا, vraiment كان هميزه. شوفوا كي داير من الداخل, il est satiné, il est vraiment trop beau et il est en cachemire. هذا نلبسو لكم rapidement باش نوريكم كيفاش كيجي. هذا vraiment c'est le gros coup de cœur. صراحه كامل اللي خديت زعما c'est des coup de cœur, mais هذا شوفوا كي كيجي qui est marqué avec le petit col. Hada, Hada c'est un col en fourrure, c'est du renard et trop mignon. Sinon, pour finir avec les manteaux, bon, je dis des manteaux des magasins fast fashion, Mango, Dakshi, ou lesquels je me dis, mais qui là je me rends comme là, je sais pas, des magasins locaux. Hanaya, j'essaie de choisir les marques locales, les Kenintima, parce que Mango, Zara, Dakshi, là, il y en a un peu partout. Alors pour finir avec les manteaux, dit هذا المنتو هذا اللي تاوح مقكم. Donc c'est un manteau gris بحال هكا en alpaga et en renard, trop joli. Ou la particularité ديالو c'est que il se cintre بحال هكا من الداخل et كيجي رائع. هذا par contre ما خديتوش من بونتو, هذا خديته من عند واحد المغازان جاي في دخلت لو غران بازار. بون غران بازار عنده بزاف ديال التخالي, مي ان توكا فاش كتهبطوا في لا ستاسيون Bayezid, la station de le Grand Bazar, de le tram, dès que tu es là. Et du coup, là, à votre droite, il y a le magasin, les manteaux ou les vestes en cuir. C'est un petit 250 euros, parce que je suis venu à maman, je suis venu à des trucs le baba et tout. Donc, le panier est assez gros et du coup, ils ont accepté de nous faire de super bons prix. Surtout qu'ils m'ont cliqué comme un euro. Je vais vous montrer parce que la vidéo m'a dit que voilà, je vais vous montrer la pile des trucs que j'ai envie de vous montrer à côté de nous. Donc voilà, c'est ce qui est. Le manteau est trop bon, l'alpaga. Et franchement, ça va un super bon achat. En tout cas, d'abord, je vais vous montrer le chouage. Nous avons autre chose. Nous avons le chouage. Nous avons tout ce qui est random. Nous avons le chouage. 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 Je suis tombée amoureuse. Vous êtes trouve que c'est dégueulasse. Alors, c'est soit vous adorez, soit vous détestez. J'ai adoré. Vous me dites que à chaque fois, je suis en train de faire des boulettes de chai. Magasin, négocier avec des boulettes de chai. Je suis en train de faire des boulettes de chai. Je suis en train de faire des boulettes de chai. All day long. Et voilà, je suis en train de faire des boulettes. عطيك كنكون عيانه مريضه مطحطحه, حتى ماما داير كنشربوا داك الشاي كيرجعوا فينا 10 سبحان الله العظيم. اون توكا هذا مقيريج دابا فيكو انا ما كنستعملش بزاف هذا باسكو نورمالمون كديروا هنايا اتاي تركي وهنا كديروا الماء وفوديلوي, مي انا فاش كنبغي ندير اتاي مغربي كنستعمل غير هذا. الي ترو مينيون, الي في بور اتر بوزي سور دو فو ولا سور المجمر ولا, الي فريمون مينيون. هذا خديته من عند ان فيت غتلقاوه من بارتو, مي انا خديته ب 200 ليره اللي هي 200 درهم تقريبا من واحد المغازا سميتو انجليش هوم, كاين في لو سونتر كوميرسيال اوليفيوم. لو سونتر كوميرسيال اوليفيوم غايز خصكم تمشيو له باسكو سي ان سونتر كوميرسيال اوتليت بوغ الناس اللي كيحماقوا على الهوم ديكور. تما كاينين لي بري لي بلو با لي شفت اي اسطنبول هاد الساعه. دونك ان توكا هذا خديته من عند اوليفيوم. خديت بلان دو تروك من هاد المغازا هذا انجليش هوم. خديت مثلا des têtes de lit, des couvre-lits, des housses de couette, d'akchi, bon, des trucs halaka. C'était vraiment génial. Oui, les caméras à des tfalia. J'aide le mot, c'est bon. Les amis, les caméras tfalia, malheureusement, une caméra de téléphone. J'espère que la qualité ça va. Mais en fait, j'essaye de faire vite parce que c'est une rouge et je suis un peu en retard pour un rendez-vous très urgent. Mais en tout cas, à 5h30 de midi, BCJ, je pourrais y jouer. En tout cas, toujours le magasin English Home Olivium. Et franchement, je pense que je vais aller à Istanbul. Je vais dire les magasins de déco maison. Parce que c'est les bonnes affaires. Ça peut faire office de vide poche, de décoration, tout ça. C'est vraiment super mignon. Et ils ont coûté 6 lira. Alors, ce serait 6 ou 50. Bon, aucune logique, mais en tout cas, c'est le même. Et je vous invite à aller vraiment vérifier.
Le même Hatenozara Home actuellement la collection de 349 dirhams. Alors, même si 349 dirhams, j'ai envie de vous dire, Mrazer, je suis chérie la déco maison parce que vraiment, c'est vraiment pas gentil. Zara Home, s'il vous plaît, si vous regardez la vidéo, dis-nous, on a de bons prix. On a envie d'être de bons clients. On a envie d'acheter tout le temps de la déco. J'ai été très frustrée parce que les magasins de déco, en fait, le centre commercial d'Olivium, c'était la veille. Et du coup, le budget shopping, c'était clair. Et du coup, malheureusement, on a été frustrés, surtout qu'on a déjà salé les trucs ou qu'on a les valises à Amrine, ou qu'on a fait le déchi. On ne pouvait pas se permettre de tout acheter, mais en tout cas on a fait Hakaya des petites bonnes affaires, des vide poches super jolies. Ouais, si c'est vraiment un dixième de ce qu'on a vu, maintenant toutes les décorations, la katanda. J'ai aussi pris un joli cadre, il est sympa. C'est quoi du tardo? Alors du tout dessus de stylera qu'en promotion, hada Zara aussi, le chauffe Zara Home, ça va pchit 300-400 balles, le même cardinal. Obviously. J'ai pris le super joli ensemble à thé ou la service à thé turkish. Bon, on a rendu fait Dima Turkish tea, ou la canard de fête à thé de la et qui j'ai fait en fait un ardis ou elle dit d'un super hachi qui est le noir ou l'eschkel ou l'elwen ou les formes. Les jupes, vraiment les jupes, le grand bazar égyptien, les malls, les petits magasins, partout. Nous, en fait, ça fout, on a qu'un goût comme ça, sachant que on a qu'un gars ça, l'Old City, là, à Sofia, là, la mosquée bleue d'Exil, c'est-à-dire que maintenant, en fait, d'ailleurs, quand on a les biens, les magasins de l'Exil, les magasins de les petits trucs, les babioles, les trucs turcs et tout, parce que c'est là, c'est très touristique, donc forcément, on a qu'un seul d'accès. Donc c'était le Iba, c'est toujours mon English Home, très mignon, avec rien en doré, fait des petits détails sympas, ou hada ça va en doré très très simple. Ça fait hachi l'italien, même pas hachi l'ordina. Le baran d'ozo, un salon English Home, tuma, qui est des magasins d'accessoires, de bijoux, de petits trucs, avec des petites babioles, des des bonnets. Gal, ou ana touche calas, après tu dis son kamlin. خديت اوسي. الوغ مشينا لواحد البلاصه جهه البازار ايجيبسي فيها لي غروسيس ديال الشيلان وديك الشيء, ودزنا من عند واحد كيدير هاد الدرور, دوك الدرور ديالهم ديال تركيا داك الشيء التقليدي ايتو. اي دوكو خدينا واحد الباكي كان فيه شيميا الماتش داك الشيء, وفرقنا انا ماما وخالتي. دوكو هادو هما لي كولور لي جاو في الحظ ديالي, فريمون زوينين هادو. ان فيت دو 100% كوتون, رطبين بزاف. هما اللي كندير فاش كنغسل شعري باش ننشفو, كيشربوا الماء من داك الشرف زعما فرانشمون عجبوني. وكاينين هكايا في اللوينات دابا, حتى فاش كندير دوك لي ماسكس او بودغ ديالي ولا زيت شعري ايتو كندير هادو, فريمون زوينين. هما انت كاينه فاش كنديرهم كنتفكر التركيه في الافلام. وسي واحد الحاجه زوينه سي كو تما عندهم لي شال كاليتي ارخاص, ستادير تو سكي ويلي نسيت, بون تو سكي لا لين فين الكاشمير. اي دوكو خديت انايا با مال دو شال بحال هكا, دوم لا سوا اوسي الحرير تما لا كاليتي زوينه حتى لو بخي مناسب. خديت ما بيل مير وداكشي, دونك انايا خديت دي شال بحال هكا. دابا اصلا سي لا بيريود بدا كيبرد الحال, دونك فورسيمون باسكو لابسي قميجه ولا كيجيك البرد على عنقك. انا كنشد غير لي زونجين, داكشي علاش في المغرب ديما كندير ان شال. دوكو خديت هذا في السفيفر, جاني واحد الصاك زون بحال هكا غادي نبقى نهزو معاه. خديت هذا فيه لو بلو شو سي مينيون طوبي بلو. خديت واحد ان بو بلو شو, هذا كيفاش داير هذا كيحمق هذا فاش شفتوني لابسه في تركيا ولا في ادوري. تا هو دابا خديتو من عندهم زعما في الكرون بازار, كاين بزاف ديال لي ماغازان بحال هكا. غير هو عاوتاني نقولها لكم تشطرو تشطرو تشطرو. خدينا اوسي تو سكي بيتي دو بابيول هكا لي زيمون, راكم شفتوهم فاش كنا في تركيا. خديت هذا الدرويش باسكو مشينا شفنا لو سبيكتاكل ديال لي درويش. خديت بون بلان دو بيتي تخيل ديال العيون تما, العيون كاينين اغوغو. بزاف الناس قالوا لي حرام جو سبو بوركوا, انا جو مسيو رونسيني سي با دو تو الكا. وكنمشي بلا لوجيك
بون انا ماشي فقيها وكاع داكشي عندك وتمشي الظروفيه مي ان توكا جو مي سوي دي هذاك بلد اسلامي كتشوف الناس غير كيودن الاذان كيمشيو كيتجراو للجامع يصليو ايتو اي دايرين العيون بارتو دونك فورسيمون ماشي حرام مي بون نيتي انايا ماشي نيا خايبه اي انا خديتهم باسكو سي جولي جو تروف سا مينيون اي سا مي رابيل لا تركي باسكو هاد العيون كانوا بارتو بارتو اشاتو اشاك فوا نشوف هادو مع القلب في الثلاجه ولا نشوف هذاك اللي علقت على برا كنمشي ديريكتومون لاسطنبول فريمون مي اون توكا خدينا اوسي دي بيجو الوغ اسطنبول ولا تركي ما انا نهضر غير على اسطنبول باسكو مشيت غير اسطنبول مي اون توكا اسطنبول كيما معروفه بالفير لا فورور لو كوير معروفه بلي بيجو ان ارجون روتي تما سي لوغ تريك صادير كو سي و فولي فير دو بونز افير اون بيجو سيرو تما اصلا انا كنعرف بزاف الناس دايرين دي كوميرس هنايا في المغرب ديال تو سكي بيجو رودي ان ارجون داكشي كيمشيو ياخذوهم باطل باتل في تركيا كيمشيو عند لي زوزين ايتو انا ما مشيتش شريتهم من عند لي زوزين دونك ما خديتهمش كاع باطل مي اون توكا خديتهم من عند دي جون كخالتي كونيسي في غران بازار الوغ اول واحد اول حاجه خديت هي هاد لو سوبر جولي سوطوار بدا تما عندهم كيخدمو بلي بيير وانا لاحظت بلي الناس اسطنبول والناس ديال تما عزيز عليهم يخدمو بيديهم ستادير كي عندهم بزاف تاع لي بتي ماغازا كيديرو دي تروك في ما دابا كتلقى ماغازا في غير دو تريكو اون ميف كي ادور تريكوتي كتحل على بتي ماغازا وكدير كو دي تروك اون تريكو دي جيلي دي شال دي بول دي بتي تروك دي غون دي بوني دي تروك كتلقى الماغازا كامل على قدو هي اللي مصايبه بوحده داكشي لي تشوف سا مانيفيك سا سا انا بدا غير اون كونيسون هاد ليستوار دي جون في داشتي مثلا كنلقاو دي جون اللي كيديروا مثلا مشينا لواحد لو كارتي سميتو بالات تما كانوا بزاف ناس اللي كيديروا السيراميك اللي كيديروا الطبيصلات اللي كيديروا لي تريك بحال هكا هوب داير غادي راه كتسم تما اللي كيديروا دي بتيت فيغورين بحال هكا اللي كيديروا دي ماغ دي طاس اي تو وهما بيديهم كيصايبوا داكشي كتلقى لو ماغازا ها هو من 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 مورا لو ماغازا كتشوف لاتولي اي كتلقاهم هما خدامين بديدات هما تو كيقادو داير غادي راه كيما قلت لكم خديتهم من عندو اي لي مانيفيك وجايني الناس مع لي كولور دو صالون اي دوكو سا مي فيزي ترو بليزير و عندكم من داكشي لي بيجو مثلا انا خالتي كانت كتعرف واحد السيد دوبي لونطا مع خالتي انا مولفه كتمشي لاسطنبول كيدير لي بيجو ان ارجون رودي بلي بيير فيريتابل هو اللي كيقاد لي بيجو بيديه اي انا جو تروف سا مانيفيك دونك انايا جو ن سوري با فو دوني لو نون دو سيت بيير ولكن سي اون بيير فيريتابل افيك دي بيير دو كولتور بحال هكا دو لونيكس مهم des pierres mais quand je casse mes petits diables mais je trouve ça magnifique là il est vraiment trop trop beau il a bien une tenue directe donc je dis hadar je dis pour ma belle-mère elle le sortoir trop trop joli voilà donc hadou vraiment c'est des bijoux les répercaux dans le temps où oui, c'est de la qualité c'est qualitatif c'est des vraies pierres c'est des vraies pierres alors خديت اوسي هاد لو سوطوار هذا اللي فيه بلوزيغ بيير كولوري كيما كتشوفوا فيه دو جاد دو لونيكس لابرادوريت هذيك الخضره جو سي با دو كوارتز مهم بلان دو بيير ترو جولي مثلا هذا كل لابسه غير شي قميصه بيضاء ولا ان او بلون عادي نزيدو سا دون دو بيبس اي جي بوكو ايمي دونك هادو سي دي بيجو اللي كيبقاو دون لو طون عاوتاني شنو خديت ما خديتش بزاف لحقاش حتى هذا درناه لو ديرني جو خلاص خديت دي بيتي كولي بحال هادو هذا عندي انا ديال تيم ولكن خديت بحالو في دنيدينات في دي بتيت كولور اي تو سا من مالين لارجون في البازار مي زعما هادوك عاديين خديت هاد لي بوكل هادو ترو جولي هادو ان فيت سي مصايبين بلي كاي دو بواسون شتو شحال سي مينيون فريمون فريمون ترو جولي الله بان ليا هاد الاول غيجي فيه ساعه مي انا غادي نحاول نزرب صافي ومن بعد خديت واحد لي بيرسينغ en argent parce que les piercings comme dire soit de l'acier inoxydable soit de l'argent soit de l'argent que des sommes à la caisse et des petites clés on a les drops là les clés du courtis hado ça fait hâte de qui n'a pas de hada hâte chez les courtis mais là qu'il y a vraiment besoin de nas qui ils font ça ça fait alors quoi d'autre je ne vais pas me ouvrir comme je rendu rapidement les magasins locaux de ma liège boni et comme un magasin smito mudo un recom là-dessus alors
انا اول حاجه واحد المغازان عجبني بزاف سميتو جيمي كي. الوغ جيمي كي انا مشيت لديال شارع استقلال اجي ادوري خديت من دوك لا با مال دو بيتي تريك ولكن اللي كنت باغي نوريكم باسكو سي مون كود كور خديت غير دي بازيك داكشي قلت زعما بلا ما نوري لكم خديت هاد لا روب هادي زوينه هاد لقيتها بيك دي بوتين وخديت معاها اون فيست ان كوير مارون باسكو لو مارون سي تري توندونس بور هاد لا سيزون قلت غادي تلبسو انصامبل اي سخيخنا وزويونا دوكو فوالا هذا من عند جيمي كي. انا فاش مشيت لتما حاولت ما امكن انني نشري من عند ماغازان لوكو وفاش مشيت ليل دي برانسيس تحت لو هذا ماغازان اللي حمقني وكرهت داك النهار ندي كلشي ما غنوريكمش فورسيمون كلشي مي غنوريكم مثلا غي ان تي بو فو مونتري ان بو لو ستيل. الوغ لو ماغازان سميتو مودو مودو ام او دي او. اليوم جينا جزيرة الأميرات تحت على واحد لو سوبر جولي تروك فهلا اون بوتيك كافي سي لا بروميير فوا كو جو فوا سا عرفتو لا بوتيك هي مانيفيك يا دي زوبجي ديكو يا حويجات لي انا غنحماق لكم هنا جايز فريمون كاين في جزيرة الأميرات وكاين حتى في كاديكوي بون توكا خديت هاد لو جولي بيتي جيلي جوي وين سخيخن إلي مينيون هو اللي خديت بيه التصويرة هادي إي خديت منو دي بتي تخيك هكا دي بازيك دي بتي بول فريمون كان زوين كان زوين إي أوسي واحد المكازان اللي عجبني هذا كان في كاديكوي في لابارتي أزياتيك لو مكازان سميتو باتيشكا دونك باتيشكا خدينا من عندو بلان دو تخيك أن دي تخيك اللي عجبكم لو بلوس هو هاد القبيلة اللي شفتوها في انستغرام دونك هادي جاية من عندو غادي تشوفو لا كاليتي ديال لو تيسيو راها باينة و ساكوت فريمون با شير تي راكو جو دي مثلا هادي غنكون خديتها ب 170 ليرة 170 درهم هذا لو جيلي خديته 250 مازال عاقلة صافي هادشي اللي كاين جو بونس كون افي لو تور هادشي اللي كاين جيسبيغ لا فيديو تكون عجباتكم تكونو دوزو وقيتة زوينة معايا انا ان شاء الله جو غوتخوف تخي بروشينمون دونك كيلكو جور ان شاء الله بوغ نوفيل فيديو هنايا في لاشين اي اوسي جو بخومين غندير ليكم ان une roadmap ديال mon voyage à Istanbul. Qu'est-ce que j'ai aimé, qu'est-ce que j'ai pas aimé. Je n'ai pas les trucs à savoir avant. Khala hat les vidéos qui n'est bzaf sur YouTube. Mais j'ai envie de vous faire une ma version ديال la chose. J'espère que vous avez aimé la vidéo. Likez-o الى مازال ما لايكيتوش وشاركوا القناة الى اول مرة تحل على الفيديو ديالي ومازال ما شاركتوش. Et je vous dis à bientôt pour une nouvelle vidéo. Bye bye.